салом алейкум дӯстдорони инглишкада. умедворам ки ҳар куҷое бошед тансиҳату бардам ва доимо хушҳол ҳастед. бо шумо ҳастам ҳабибулло қудратов. хуб, ин дарси нӯҳуми мо боз ҳам дар мавзӯи қоидаҳои хониш мебошад. дар имрӯза видео боқимонда қоидаҳои хониши ҳарфи о-ро идома медиҳем. пеш аз оғози дарс ҳатман дар канал обуна шуда видеоҳои моро лайкгузорӣ намуда ба дигарон низ тавсия диҳед. хуб, биёед дарсро шурӯъ мекунем. агар ҳарфи о пеш аз садоноки ю ояд, якҷоя бо он ау хонда мешавад. мисол: out, out, берун, out, mouse, mouse, муш, mouse, cloud, cloud, абр, cloud, noun, noun, اسم noun. خب، قاعده دوم: اگر حرف او پیش از همصدای w آید و پس از w حرف همصدا آمده باشد، حرف او و w یک جای او تلفظ می شود. مثال: اول، اول، بوم، این نامی پرنده است. تاون، تاون، شهر، تاون. داون، داون، پایان، داون. خب، میگذاریم به قاعده سوم. اگر حرف او پیش از ترکیب حرفهای یو آ آید، یک جای با آن حرفها او خوانده می شود. مثال: او، او، از آن ما، سو، سو، ترش. خب، در این قاعده استثنا وجود دارد. با کلمه های زیرین اهمیت دهید. نیبر، نیبر، همسایه، نیبر. پو، پو، رختن، پو. خب، میگذاریم به قاعده چهارم. اگر حرف او پیش از همصدای ا آید، یک جای با آن او خوانده می شود. اوی دراز. مثال: شات، شات، معنای یکم کوتاه و معنای دوم شلوار کوتاه و معنای سوم ناگهان. شات. فوک، فوک، چنگال، فوک. کون، کون، معنای یکم جواری مکه و معنای دوم دانه، دان، کون. فورمال، فورمال، معنای یکم رسمی و معنای دوم ظاهری، رویکی. فورمال. خب، میگذاریم به قاعده پنجم. اگر حرف او پیش از ترکیب حرفهای یو، جی، اچ در مابین کلمه آید، در یک جایگی با آن حرفها او خوانده می شود. اوی کمی دراز. مثال: بوت، بوت، این معنایش خرید، از فعل بای. کلمه دوم: فوت، فوت، مبارزه برد، از فعل فایت. فوت. ثوت، ثوت، فکر کرد، از فعل think. thought. brought، brought، آورد، brought، از فعل bring. خب، اینجا استثنا وجود دارد. اگر حرف او با همین حرفها در آخری کلمه آید، گاه آواز ا و گاه دیگر آوازها را می دهد. برای درست خواندن کلمه های دارای حرفهای او، یو، جی، اچ از لغتنامه های ترانسکریپسیون استفاده کردن را توصیه می دهیم. مثال ها را اهمیت دهید. enough، enough، کفایه، enough. tough، tough، مشکل، tough. رف، معنای یکم ناهموار و معنای دوم دغل. کف، کف، سلفه، کف. خب، بینندگان عزیز، ویدیوی ما اینجا به آخر میرسد.
اگر یگان جایی نفهمو و یگان سوالی داشته باشید حتما در کامنتاریا نویسید. باقی سلامت باشید.